entre le produit, scalaire. Voilà le produit, scalaire. Voilà. Deuxièmement, produit. Alors, le produit scalaire, le vecteur, alors le produit soit le produit scalaire de deux vecteurs U et V et le réel, le scalaire en mécanisme scalaire et le réel défini par donc U produit scalaire V, H qui est celui, la norme de U fois la norme de le vecteur V fois cosinus l'angle entre U et V, je vais l'appeler θ, tel que θ, c'est l'angle entre U et V. Voilà, on dit le vecteur U, on dit le vecteur V. Donc UV direction l'angle θ. Alors, autre définition de le produit scalaire, je te vois. UV est égal au module de U est égal au module de V cosinus de θ, ou là est égal à. Voilà, un projeté U, elle a le vecteur V, façon orthogonale, elle se met à un segment, elle se met à A, se met à H. Est égal, U produit, scalaire V, est égal à le segment AH fois le module de L, elle est par définition U produit V est égal à AH, tel que AH la projection de U sur V, voilà, fois le module de L. Ça fait donc le produit scalaire, le produit scalaire est commutatif, ou l'angle symétrique. يعني U fois V est égal à V, U produit scalaire V est égal à V produit scalaire, symétrique ou là commutatif, parce que U, V est égal à 2 dima, le module de dima positif, cosinus de θ. Il est de V, U et le cosinus moins θ. Le θ, c'est une fonction paire. Cosinus de moins θ est égal à cosinus de θ. Donc, qu'est-ce que U fois V est égal à V fois. Ouais, voilà. بالنسبة للبرودوي الآخر من الحاجة الزوجة شتا هي هذا بالنسبة للآخر لما كيصبح هذا البرودوي سكالير واش كيريبريزونت هذا البرودوي سكالير هذا لا بروجيكسيون فوالا كنستعمل الفيزيك لا بروجيكسيون ولا حتى في الماط ألوغ عندي كيف تسوى واحد دلتا واحد لادروات كيف تسوى واحد فيكتور ا بي هادي ا هادي بي عندي واحد فيكتور ا بي الو هاد دلتا هادا كيبورتيني واحد فيكتور يونيتير اي صافيدير اي نانو دايرا تيكالا ا الو لا بروجيكسيون الى بغيت نبروجيتي ا بي هاد دلتا La projection de AB sur delta meurt, il a le produit scalaire de AB vers le vecteur unitaire U. Voilà. Qui vache, j'ai le vecteur AB delta. Le vecteur AB delta est la projection de un axe voyageur AB delta. Qui va avoir la projection de AB sur, delta. AB delta est la projection de AB sur delta. Car, au chef, c'est AB delta. Alors, on va y aller. AB. Produit. Le dernier AB. Produit scalaire à l'U. اش كيعطيني؟ غادي يعطيني لو موديل ديال ا بي
في لو موديول ديال اي شحال واحد في كوسينوس الزاويه اللي ما بين الانجل ما بين ا بي اي ها ا بي وها اي فوالا غادي ندير ترانسلاسيون ازاحه ل ا بي فوالا على ا بي هي هادي الو الزاويه اللي ما بين ا بي و اي هي اش سميها تيتا ولا الفا ولا بيتا نسميها تيتا صافي لونجل اونتر ا بي اي اي ايتيغالا ايتيغالا تيتا صافي يلا واش هي لو موديل ديال ا بي كوسينوس دو كوسينوس دو تيتا غادي نشد هاد التريونغل هذا هاد المثلث فوالا وغادي نحدو اش هاد ا بي ديال فوالا ا بي ديال ما متش صافي اشحال كتساوي ا بي ديال فوالا ا بي ديال ا بي ديال ديفيزي بار لو موديل ديال ا بي الوغ محادي على الوتر اش كيعطيني كيعطيني كوسينوس دو دو تيتا دونك اب سي تيتا اش هي اب بي كوسينوس دو دو تيتا صافي دير اب بي تيتا ما هو الا اش اب بي تيتا ما هو الا اب بي برودوي سكالير اي هذا هو اب بي تيتا يعني عندنا هذا باش نشوفوا ديزيكو عندنا متجه بغيت نعرف لا بروجيكسيون ديالها على واحد الدرجه كي خصني ندير خصني نشدها ونضربها في لو فيكتور اي لي تير ديال هذاك الدرج فوالا هادشي اللي كان تعطيني ديريكتومون هاد نشوفو نشوفو فوالا اي توجور فوالا دلتا يلا خونو واحد لو فيكتور تسميوها غير هي ابي أبي أبي تك أبي بيركونديكولار بيركونديكولار دلتا أو دلتا كي توجه واحد المتجهة من واحد ديال اللي هي إي صافي أبي بيركونديكولار إي ألور بغيت أنا نعرف الآخر لا بروجيكسيون دو أبي سيغ ديال دلتا أش غادي ندير قلنا مباشرة كنشد المتجه اللي باغي نسقطها وندير لها برودوي سكالير ديال هذيك لو فيكتور إينيتير لي بورتي بار دلتا صافي توجور أبي في الموديل ديال ا بي في الموديل ديال بي كوسينوس الزاويه اللي ما بين ا بي هادو الزاويه اللي ما بين ا بي و اي هي بي سير دو كوسينوس بي سير دو كوش كي عارف شحال كتساوي زير دونك لا بروجيكسيون سميوها ا بي دلتا انتيغرال زير ا لصقناها تعطينا هنا و بي لصقناها تعطينا بون بوان انتيغرال فوالا انتيغرال انتيغرال زيرو نشوفو فايفون نستخدمو لاخر فوالا سوا ان دروات دي بورتي بار واحد لو فيكتور يونيتير بي فوالا ناخدو هاد لو فيكتور اب هادي ا وهادي بي ا بي باراليل شوف ا بي باراليل ا دلتا صافي دير باراليل ا ا اي نتوما هازيها معاك الو لا بروجيكسيون كيعادي نديرو باش نعرفو لا بروجيكسيون لا بروجيكسيون بلا ما نرسم بلا حتى شي حاجه بغيت نعرف لا بروجيكسيون ديال ابي سور ديال دي اش غادي ندير غادي ندير ابي برودوي سكالير هذاك لو فيكتور يونيتير اي اش فاش كتساوي توجور ابي فيك لو مودو ديال ابي في لو مودو ديال اي واحد في كوسينوس الزاويه الو كوسينوس الزاويه اللي ما بين ابي و اي شحال هي متوازين ولكن دو سونس اوبوز صافي ديال الزاويه بيناتهم شحال بي كوسينوس بي كلشي كيعرفو شحال كيساوي ناقص واحد الضرب ناقص ا بي صافي ديال ا بي دلتا لا فونكسيون دو ا بي سيغ سيغ دي فوالا اش كتعطيني كتعطيني موان موان ا سي بوغ افوار بارمي ميور كتكون هاد البوان بي بوغ افوار بارمي ميور كتكون هاد البوان ا لو شاي ساتيكون ساتيكون هذه هي ا بي دي شوف ا بي دي اش خرج لنا هنا حيت ا بي بي متعكس ا بي دي كيساوي فوالا ا بي دي كيساوي لو موديل ديالو فوا اي صافي الى بغينا نكتبوها بحال هكا ا بي دي اش كيساوي موان ا بي دي فوا اي فوالا فوالا ا في تي هو ا صافي هو
Voilà. Et alors, j'ai F, U, on est F, U. F, pas une fois, U est égal à 1. Donc, moins AP, D. Ça fait. Voilà. Il n'y a qu'un AP. Mais deux le sens opposé. Mais I, il nous fait un K. Voilà, K. AP, l'angle entre U et AP, c'est tous les zéros. Quand c'est le zéro qui se voit, machin qui se voit. Donc, il y a tous les AP, U, il y a le module de l'AP. Il y a avec AP, AP, D. Mais où est l'AP? Voilà. Mais où est l'AP? Ça fait que l'on a qui se voit AP, D. Est-ce que c'est avec AP, D? C'est le module de l'AP, fois le vecteur unitaire. Voilà, c'est la carte. Alors, on se concerne le produit scalaire, la projection. Le bac chaque réseau. Réseau, on commence avec le vecteur position en N. La projection de l'A à la X, c'est X, la projection de Y et Z. Qu'est-ce que c'est en N? Est-ce que c'est X, I plus Y? G plus Z, K. Le vecteur position, c'est le module. C'est l'axe X, ou c'est l'axe Y, ou c'est l'axe Z. Alors, je vais me projeter en M à l'axe OX. Parce que c'est le droit, c'est le droit. Nous sommes à l'aise de le vecteur unitaire porté par Z. Quand ça t'aille une H, OM, produit scalaire I, H qui te sert. X, if I, qui te sert, moi, je suis pas d'abord. IG, c'est un des 0, ou I, quand c'est un des 0. OM, c'est quoi là ? Elle a Y, c'est le droit de te dire, il y a G, ça te parle. Y, O, H, F, K, H qui te parle, qui te parle. Est-ce qu'on peut le X? X à la projection de l'OM sur l'axe X. Y, la projection de l'OM sur l'axe Y. Z, la projection de l'OM sur l'axe Z. Voilà. On va dire d'abord I, on va dire la relation à cette région de Z. Je vous mets à la base O, I, J, K, c'est une base autonome directe. Ça veut dire, est-ce que c'est une base autonome directe? Je finis direct, etc. Orto, est-ce que c'est une numéro I. Produit scalaire G. Est-ce que c'est le module de I? Le module de G? Le cosinus I, J, T, N, D, donc cosinus pi sur 2. Et dans le cosinus pi sur 2, 0, donc I, J, T, S, M, J, N, 0. Le chien, A, il faut que T, N, D, donc le produit scalaire, T, S, M, J, N, 0, c'est le même que je vais faire en D1. Alors, G, produit scalaire K. Alors, H, A, par I, ou le K. I, produit scalaire K, est égal à 0. Voilà, ma vie. تعقلوا عليها على غير خدموها من بعد واش الاخرى واش هي هي اي برودوي سكالير اي ما هي الا جي برودوي سكالير جي ما هي الا كا برودوي سكالير كا ما هي الا شحال واحد فهمت لو موديل دو اي لو موديل دو اي واحد في واحد واحد كوسينوس زميل من اي و اي زيرو كوسينوس زيرو واحد كتبقى واحد من فاصون هذه نديرو هادي دور هادي فوالا دونك هذا هو باس اوتو اوتونومي صافي الو شي غادي نشوفو دابا فوالا هاد لو برودوي سكالير هذا يقدر يكون موجب يقدر يكون سالب يقدر يكون منعدم فوالا كيفاش وعلاش الو قلنا نعاودو نرجعو اي برودوي سكالير في ايتيغال لو موديل دو اي فوا لو موديل دو في فوا كوسينوس دو تيتا كوسينوس دو تيتا تيتا كسر هذا بين ان موان زد دونك تكون مجابه سهله باغ كونتخ هاد لانورم هذا اي توجور بوزيتيف موجب وبالتالي برودوي سكالير يقدر يكون موجب يقدر يكون سهل يقدر يكون منعدم على حسب فوالا الوغ فوقاش يكون موجب الا كانت سي
عندنا كوسينوس فوالا عندنا السينوس فوالا هنا زيرو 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 هنايا بي سور دو هنايا بي صافي انا هذا الزيرو ديال الكوسينوس هذا الواحد ديال السينوس ناقصو فوالا الكوسينوس محسوب ما بين واحد وناقص واحد صافي زيرو ديال الكوسينوس هذا هو سي سي تيتا محصورة ما بين زيرو و بي سيود ندخلو الزيرو حيت كوسينوس بزيرو واحد واحد موجود سي تيتا كومبري اونتر زيرو بي سيود دو الوغ كوسينوس دو تيتا موجب إذا كان هذا موجب هذا ديما موجبين دونك اي في اش كتساوي ار اي برودوي سكالير في موجب فوالا سي سي تيتا شوف كوسينوس الزوايا محصورين ما بين الزيرو و بي سيود دو هادو الزوايا الوغ ديما كوسينوس الزيرو هو واحد تو كوسينوس اعداد موجبة صافي فوالا كوسينوس مزيان سي تيتا محصورة ما بين فوالا بي سيود دو و بي وندخل بي حيت كوسينوس بي عدد سالب كيساوي ناقص واحد صافي هاهي ناقص واحد فوالا في هاد الحالة كوسينوس دو تيتا سالب كوسينوس دو تيتا سالب حيت الزاوية كتعطيكم أعداد سالب في الزوايا هنا هادا فوالا في هاد لوكا إي برودوي سكالير في إي لو برودوي إي نيجاتيف صافي لو ديرني كا سي تيتا هنا شوف هنا خرجنا بي سير دو خرجنا بي سير دو غادي ندخلها سي تيتا كتساوي بي سير دو صافي دير يو في كي داير يو في انت عامل بي سير دو بينا تمسح الو في هاد لوكا كوسينوس بي سير دو يو في تعامل موندو ديال يو موندو ديال في كوسينوس بي سير دو كوسينوس بي سير دو ايتيكال زيرو دونك يو فوا يو برودوي سكالير في ايتيكال زيرو ما سالي ما موجب ولكن انا هذه معقوله عليها جوج ديال المتجهات نتاعي بيناتهم البرودوي سكالير ديالهم كيساوي شحال بزاف الوغ هادشي بالنسبه للبرودوي سكالير شنو كنا نسينا شي حاجه او وي دونك نشوفوا الباقي هنا نشوفوا